وقت آيو ته مان توکي ضرور ٻڌائيندس. في الحال تون هتان وڃي سگهين ٿو. سهيل ياد رکي ڇڏجانء. تون ڪميونسٽ ٿي ويو آهين، تون ڪافر ٿي ويو آهين. مان توکي نه ڇڏيندس. مان پريس ڪانفرنس ڪرائيندس. مان سڄي معاشري ۾ ٻڌائيندس ته ساحل ملحد ٿي ويو آهي، ڪافر ٿي ويو آهي. استغفر الله، استغفر الله، استغفر الله. سائين اهو مولا نورل توکي چڱو نه لڳو ابا. سائين انهي ملا نورل جا چرچا سڄي شهر ۾ هلن ٿا پيا سائين. چون ٿا ته پاڻ کي نصيحت نٿو ڪري ان تي هلي ئي ڪونه ٿو ٻين کي بس واعظن ۾ ٽڙڪا لڳا پيا اٿس. سدورا. جي بابا. سدورا اهڙا ماڻهو هميشه صرف پنهنجو نالو چمڪائڻ جي لاء ٻين جي مٿان تهمتون هڻندا رهندا آهن. سدورا منهنجي هڪ ڳالهه غور سان ٻڌ. هاڻي ڪڏهن به اهو ملو هتي اچي نه ته هن کي منهنجو نه ٻڌائجانء. ڪڏهن به نه ٻڌائجانس مان هن جي شڪل ڏسڻ پسند نٿو ڪريان. اي ابا ملا نورل قرآن جو پڙهيل آ. ظاهر آ ان کي اها ڳالهه سمجهه ۾ نه ايندي هوندي نه. حق مولا تنهنجو شان، ڪٿي چور سڃا، ڪٿي هن جهڙا ڍور سڃا. حق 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 مولا تنهنجو شان، ڪٿي مور سڃا، ڪاٿي هن پارا ڍور سڃا. ڏي ڏي مولا جي راهه ۾ ته راتو رات ڪري ڇڏيائين ڪروڙ پتي اسان فقيرن کي. امير ڪري ڇڏيوسين ۽ اميرن کي فقير. حق حق تون هي تون مولا تون هي تون. او با او با توکي ته الله آندو مان کي پاڻ تو جهڙي جي ضرورت هئي. ڀلا فقير ڳالهه ته ٻڌ مان امير ٿي سگهان ٿو؟ ٿي سگهين ٿو ڌيء پهريون مان پڇان. ها پڇ پڇ وارو ڪر. گڙٻڙ گهمسان ڪي ڦوسڙيون ڪي شيطان هيٺ زمين مٿي آسمان گڙٻڙ گهمسان گڙٻڙ گهمسان ها ها تون ڪروڙ پتي ٿي سگهين ٿو مان تنهنجي اندر جا راز سڀ ڄاڻيان ٿو تون ئي تون تون ئي تون، ٻڌايان اندر جا حال. ٻڌاء ٻڌاء وارو ڪر قرآن کي وڃ بڙا. ههڙو ماڻهو ته مون کي اڄ مليو آ. مان پنهنجا جن گهرايان. هليا اچو. او ڀائي ائين نه ڪجان تون اڪيلو ئي ڪافي آن. جر جا ڌڻ ڌڻ جھار جھرو ٽا ڪر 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 ڪرني. لورا لوري لور لڙا لا لڪل لا ڪر لوري. ڪر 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 ڪار ڪروٽي ڪچل ڪچل ڪوري. کڙا هن نڀاڳ کي موري. گڙٻڙ گهمسان گڙٻڙ گهمسان. هي ڦوسڙي شيطان هيٺ زمين مٿي آسمان. هيڏي آ بيمان هيڏي آ. ابا ابا. هيڏي آ. آيو آيو آيو. اکيون بند ڪر ته مان پنهنجي فقيرن کان پڇان. فقيرا! ٿورو مون کان پري ٿي ويهجان ابا. جھر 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 جھار جھروٽا ڪر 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 ڪوٽي اندر جي آ کوٽي مهمان نه تون مرد آهين نه مائي ڇو ڄڻايو توکي دائي توکي ٿيڻ واري آ سائي چوائين ٿو جائي گڙٻڙ گهمسان ڪي ڦوسڙيون ڪي شيطان هيٺ زمين مٿي آسمان. او فقير تون اها ڳالهه ٿو ڪرين نه مان جڏهن ڄائو هوس نه مان کي ٽن داين ڇڪي ڪڍيو هو. هل نڀاڳا هل نڀاڳا اسان کي هڪ دائي ڄڻيو هو توکي نڀاڳا ٽن داين ڄڻيو هو. تڏهن ته ماڻهي منهن ڏسي مري وئي هئي. گڙٻڙ گهمسان، هي ڦوسڙي، هي شيطان، هيٺ زمين، مٿي آسمان، هي ڇڙو آن. ها لابا، هاڻي ته ياد اٿئي. هڪ مائي جي اتري آ، جيڪا تنهنجو نالو وٺي ٺلهن کي ڀاڪر ٿي پائيندي وتي. ۽ رڳو چوندي ٿي وڃي سدورا سدورا. فقير ٻڌاء هن مائي ٻيو ڇا ڪيو آ؟ ٻڌاء جرڳن جرڳن کان. او. فقير سائين. ڇوري تنهنجو فوٽو واش روم ۾ هڻائي ڇڏيو آ. ڇوري تنهنجو فوٽو واش روم. مان کي لڳي ٿو ته اها فقير جي مائٽياڻي آ. ها وا ڄڻي مان به ڪاروبارن جو. تو وارو فوٽو واش روم ۾ ڌپ ڪري ويو آ. هاڻي ڪڍ هزار تي ڪروڙ، 2000 تي 2 ڪروڙ، 5000 تي 5 ڪروڙ ڏئي ڇڏيندومانء. ڪڍ ڪڍ ناڻو ته گهمون لاڙڪاڻو. مان سڃاتو آ توکي، مان هاڻي توکي سڃاتو آ. الله وارا فقير هون. اسان کي نه سڃاڻيندي ٻيو ڪنهن کي سڃاڻيندي. اها ڳالهه واهه جي ڪئي. ڀلا ٻڌ، پوء جنهن مون کي اها فوٽو واش روم ۾ هنيا آهن، اها مان کي ملندي يا نه ملندي؟ هڪڙو منٽ بيهه، مان پنهنجي وڏي جن کي تنهنجي مهانڊي جن آ ان کي گهرايان. ڪنگ ڪانگ بلا، ڪنگ ڪانگ فلم واري مم بيهه جائي ته تنهنجا پورا ڪيان ڪم. گڙ بڙ گهمسان. اي ڇوري تنهنجي عشق ۾ انڌي آ. الله! پنهنجي مڙس کي ڀاء ڪري ويٺي آ. ها؟ ها، جي اٿئي پئسا ته پڙهانس ڦرڻو، اکين کان انڌي ٿي تو هٿ جي پهچي. گڙ بڙ گهمسان، تون ڦوسڙي تون شيطان، هيٺ زمين مٿي آسمان. ڳالهه ٻڌ نه، هوء مان وٽ پهچي اٿي. ها. پر مان ٿو چوان ته مڙس مان جان ڇڏائي نه، ڪتي جي گوري ڏيس نه. مڙس کي هڻانس ٿو ڪاني، هاڻي هاڻي ٿو ڪاني هڻانس. سرڪن. سرڪن سار سراٽا سرٽا، سرڪن سار سراٽا سرٽا، گڙٻڙ گڙٻڙ گار گروٽا، نڪن نڪن نوري. هاڻي هوء تنهنجي لاء ٿي وئي آ پوري، ڪڍ پئسا. پئسا ڏي. ها. پوء مان لکاپتي ٿي ويندم، ڪروڙپتي ٿيندم. ڪروڙپتي ٿي ويندين، وجهه هن ۾ ناڻو ته گهمئون لاڙڪاڻو. 10 روپيا ڏين. 10 روپيه تي ٿڪل آ نه ته روز وسندئي. ڀلا 30 ڪري ڏين. ٿڙو ٿڪ هجئي. وڌ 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 واري ته لڳئي ڀاڳ. اوبا مون وٽ جيڪي پئسا هيا نه کپي ويا. بس پوء تنهنجو ڪم نه ٿيندو. مان وٽ وڌيل ٽيم ڪانهي جو توسان ويٺو مٿو هڻان. او فقير سائين، الله جو نالو اٿئي، ٿورا ڏيانء ٿو، هي قبول پوي. بس پٺي هيٺ ڪر ته دوي دعا ڪيانء. ايڏي دعا؟ ها، گڙ گڙ گهمسان، هي ڦوسڙي هي شيطان، هيٺ زمين مٿي آسمان، تون ئي تون، تون ئي تون، حق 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 حق. اهڙي دعا ڪري جو ڪاڪڙو ئي ڪري پيو آ منهنجو. استغفر الله استغفر الله. او جادوگر صاحب تنهنجو سحر ته هوا ٿي ويو هوا ۽ جنهن عورت جي ڪري. اها عورت تنهنجي ڀاء سان پيار جا پيچ پئي لڳائي. خاموش! توهان کي ڪنهن ماڻهوء جي مٿان تهمت هڻندي شرم ڪونه ٿو اچي؟ سائين! گهڻو وات نه هڻ، گهڻو وات نه هڻ. مون کي اهو ٻڌاء ته اها عورت آخر تنهنجي ڇا لڳندي جي آ جو هتي بار بار ٿي اچي؟ مان ان سان پيار ڪندو آهيان مولوي صاحب، پيار ڪندو آهيان. ٺيڪ آ هل ۽ اسان سان گڏيو هل، پنهنجي اکين سان ڏس تو واري عورت جا ڪم. استغفر الله استغفر الله استغفر الله اچو استغفر الله. وري هاڻي منهنجي ڀاء سان رنگريليون پئي بڻائي. اميت هي سڀ ڪجهه ڇا آهي؟ هي ڪير آهي؟ ادا سائين هي توهان جي ڪونج ناهي، هي منهنجي نيلوفر آهي ادا سائين. پر جامع تون هن کي نٿو سڃاڻين، هي ڪونج آهي، ڪونج. ٻڌاء مون کي، ٻڌاء تو منهنجي پيار جو خون ڇو ڪيو؟ اڄ مان، اڄ مان، اڄ مان تنهنجو خون ڪندس. ادا سائين، تنهنجو خون. ادا سائين، ڇڏيو ادا سائين، ڇڏيو. پري ٿي مون کان، پري ٿي. آئون توکي زنده نه ڇڏيندس، آئون توکي زنده نه ڇڏيندس. ڪوچ تو مون سان ائين ڇو ڪيو ڪوچ، ڇو ڪيو مون سان؟ منهنجون هيڏيون ساريون محبتون وساري ڇڏيئي ڪوچ، منهنجي ارمانن جا خون ڪري ڇڏيئي. مون توکي ڪيڏو پيار ڏنو، ڪيڏي عزت ڏني ڪوچ، توکي عزت راس نه آئي ڪوچ، توکي عزت راس نه آئي ڪوچ، تو مون سان آخر ائين ڇو ڪيو، ڇو ڪيو مون سان؟ ها هلو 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 انسپيڪٽر صاحب، انسپيڪٽر صاحب، مان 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 رائٽر ساحر پيو ڳالهايان. انسپيڪٽر صاحب مون کان خون ٿي ويو آهي. اچو اچو جلدي اچو، اچو منهنجي گهر مون کي اريسٽ ڪيو. انسپيڪٽر صاحب جلدي پهچو. ها ها انسپيڪٽر صاحب توهان يقين ڪريو مون کان خون ٿي ويو آهي، مون کان خون ٿي ويو آهي. مان سچ پيو چوان. انسپيڪٽر صاحب جلدي اچو، جلدي اچو، مون کي اريسٽ ڪيو، جلدي اچو، جلدي اچو انسپيڪٽر صاحب. ساحر صاحب، توهان هينئر ئي فون ڪئي ته منهنجي گهر ۾ خون ٿيو آهي. ڪٿي آهي خون ۽ جنهن ماريو آهي اهو ڏوهي ڪٿي آهي؟ ها ها انسپيڪٽر صاحب، خون مون ڪيو آهي. مان قاتل آهيان، مان ڪونج جو قاتل آهيان انسپيڪٽر صاحب. ساحر صاحب، مون کي يقين آهي ته هي خون تو ناهي ڪيو، ڇو ته تون اديب، شاعر ۽ هڪ وڏو ليکڪ آهين. اديب، شاعر ۽ ليکڪ خون نٿو ڪري سگهي. مون خون ڪيو آهي انسپيڪٽر صاحب، هي مون پنهنجي هٿن سان گهٽا ڏئي هن ڪنج کي ماريو آهي. توهان مون تي يقين ڇو نٿا ڪيو؟ مان قاتل آهيان، مون کي گرفتار ڪريو انسپيڪٽر صاحب، مون کي سخت کان سخت سزا ڏيو، سزاء موت ڏئي ڇڏيو مون کي. مان جيئڻ نٿو چاهيان وڌيڪ. نه ساحر صاحب، سزاء موت کپي. ها تنهنجي هنن هٿن ۾ قلم هئڻ گهرجي. تون خوني نٿو ٿي سگهين. مون کي يقين آهي ته خوني ٻيو آهي. نه انسپيڪٽر صاحب، مان خون ڪيو آهي، ڪونج کي مون ماريو آهي، مان قاتل آهيان. مون کي وٺي هلو، جلدي وٺي هلو. ساحر صاحب، اديب، شاعر ۽ ليکڪ هن معاشري کي سنواريندو آهي پر ڪنهن کي ماريندو ناهي. تون قاتل ناهين، مون کي يقين آهي. ۽ ساحر صاحب، مان تنهنجا ڊراما ڏسندو آهيان ۽ مون کي ڏاڍا وڻندا آهن ۽ مون کي ته يقين ٿو اچي تون خون نٿو ڪري سگهين. مون خون ڪيو آهي انسپيڪٽر صاحب، مون خون ڪيو آهي. مون کي وٺي هلو انسپيڪٽر صاحب، منهنجي هٿن ۾ هٿڪڙيون لڳايو، مون کي جلدي وٺي هلو انسپيڪٽر صاحب، يقين ڪيو. قاتل آهيان صاحب، مان قاتل آهيان، خوني آهيان مان. جيڪڏهن ساحر صاحب تون ائين چوين ٿو ته هنن هٿن ۾ هٿڪڙي نه، اچو مون سان. پوجا، تون، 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 ته مان، ته مان هي ڪير آهي ڪونج، جنهن کي مان، جنهن کي مان ڪونج سمجهي ماري ڇڏيو؟ ها؟ ڪير، ڪير ساحل، تون هي ڇا پيو چوين؟ مان، مان، مان هن کي، هن کي ڪونج سمجهي ماري ڇڏيو. تون، تون، تون زنده ڪيئن آهين ڪونج؟ ڇا مطلب؟ ادا سائين، تنهنجي ڪونج، تنهنجي ڪونج سامهون بيٺي آهي. تنهنجي ڪونج سامهون بيٺي آهي. هيء تنهنجي ڪونج نه آهي. هي منهنجي، هي منهنجي نيلوفر آهي. هي منهنجي نيلوفر آهي. يار. مان ته توکي، مان ته توکي پيء سمجهندو هيم. ڪڏهن به مان توکي ڀاء نه سمجهيو هيو. پر تون، تون، تون ته منهنجي، منهنجي زندگي برباد ڪري ڇڏي. تون منهنجي ادا زندگي برباد ڪري ڇڏي. مون کي معاف ڪر منهنجا ڀاء. تون منهنجي زندگيء ۾، تون منهنجي زندگيء ۾ انڌيرو ڪري ڇڏيو. تون منهنجي زندگيء ۾. مون کي معاف ڪر منهنجا ڀاء، مون کي معاف ڪر. مان تنهنجو گنهگار آهيان. ها، ها عامر، مان تنهنجو گنهگار آهيان. مون کي معاف ڪر يار. مون کي ملا نورل ورغلايو. مان غلطيء ۾ تنهنجي نيلوفر کي ڪونج سمجهي ماري ڇڏيو، ڪونج سمجهي ماري ڇڏيو. تون ته دادي منهنجي زندگيء ۾ ڊوڙ ڪري ڇڏي، انڌيري جي ڊوڙ ڪري ڇڏي، انڌيري جي ڊوڙ ڪري ڇڏي. مان تباهه ٿي ويس، مان برباد. اچو ساحر صاحب، اچو مون سان. جيان وڪوڙيو ٿي روح کي ول جيان وڪوڙيو ٿي جي اسان جي اڇات جوڙيو ٿي روح کي ول جيان وڪوڙيو ٿي. هاء ميهار بنسري تنهنجي، هاء ميهار بنسري تنهنجي، ايترا سڏ، ايترا سڏ جو اڄ.